عدالة دي نناهلا عدالة دا ربنا حاسة الشيخة وين كان عدالة دا ربنا دولاد عدالة دا وين كان عدالة دا أصميان حاسة الشيخة أدا مدحوينه أدا سيد على حكم كان الدولاد بنت وين كان حكمتي تحضر تحضر سلامانا كان نقول كان وحلق حكمي وين كان بانا لقو حكمي عدالة لقو حكمين si sharciya oo islaanka waafaqsan yahay hadii lagu xukumo anaga diyaar u nahay sharciga sharciga ma dulgin hadii la wayo ta maahan wixii lagu haato ma ayaga u taala wiilkeena laakiin si sharci ah lagu xukumo amar waxa la soo dhaafay amar amar waxa la soo dhaafay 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 waxa la intaas dawladdu sheegayna maxkamada muddo hor waxa raacday ku raacday taasina xukun maaha sharci maaha meesha diinka ma jirto miyaa muslimnaatiin islaamnaatiin sharcigaana lagu xukumo miyaa oonaana sharciga ina waa wax ku qaadano saad cali rakib badan anaga naga baxeen sargaalo waxaan qaraa loo kala naga dhintay waa ka samarnay laakiin saad cali si sharci ah hadii lagu xukumo diyaar oo aan anaga بسم الله وكفى سلام الله عليكم مدن ايال اي مروين دعا لذا ادونك ميل والبو ادك جوكتان كسو دوو ومر والبو ادك شان ورك حقيقوين كأه سياسة دا جديدا اي كوا اسو قل اي سر سبين اي جيز كافريكا لبا قضب ايان ديرد ساري دونا شركي مقالة مقدشو oo maalintii loogu talagalay intuu dhaafay maalin kale oo dheeriya ee machaha iyo madaxa la galay kaasoo haatan ka socda Villa Somalia wardhiigley xarunta federaalka Soomaaliyeed iyo waliba markayse beesha hawr gidir oo maanta ay soo banaan baxday banaan baxaan maxaa sababay degdeg ah qodobkaas isaga ahna anaga ayaa idinka daba geyn doona sirta ka dambeysa balse laakiin waxaanu la xansaaraynaa maadaama codkooda aan ku furnay sababta ay u soo banaanbaxeen gadaal ayaan ka sheegi doonaa xaqiiqadeeda laxanka hadda ay la soo istaageen meesha waxay yidhaahdeen annagu shareecada islaamka ayaanu doonaynaa shareecada islaamka waxay sheegaysaa qofkii qof gardarro ku dila in isaguna qisaas uu leeyahay sida sharciga islaamka diinta munazzalka muxkamka ah lagu soo dejiyey nabi maxamed jibriil calayhi salaatu wasalaam loo soo dhiibay 1400 sano ka hor haddaba haddii sayid cali markayse uu xaaskiisi iyo cunugiisii oo caloosha ku jira uu nolosha ku gubay shareecada islaamka sida ay tirina maxkamadda dil toogasha ay ku xukuntay islaam allow siduu u gubay ha loo gubin lama dhihin oo qofka hadduu wax gubo in la gubo culimada qaar way qabtaa laakiin haddana bani aadamka iyo naflaha hadii la dilaayo nafta inaan lagu silcin xayawaanka xataa midi afle inaan la tustusin oo macnihii lagu bireeyo sidaasay culimada noo sheegtay dadkan shareecada islaamka ayaanu doonaynaa dhahaya oo qabiilka habar gidirta ah oo qoyska Sayid Cali Macalin Da'uud ah walaalayaal shareecada islaamka ka faca weyn in qofkii qof dilaa la qisaaso maxay tahay ay raadinayaan marka garta allay taqaanaa shareecada islaamka oo qofkii qof dilaa in la dilo ay dhigtay waddadii islaamka iyo kitaabka macnihii xukunkii la maray maxay tahay sharciga islaamka aan kan ahayn qisaasta ay dadkan raadinayaan maxay tahay way xijaaban yihiin way cimaamadaysan yihiin indhashareeray wataan sunnihii nebi maxamed baa ka muuqda laakiin qowlkooda iyo ficilkooda wuu isdiiday
سيدي با ضدن اي سوغو راعي كران مركا ظلمي اي مكري اي اسكدبو وريك سيدي اي سوغو راعي كران هدي قف دنبي او جيستو وانو دنبي جيسو كو اكادا لكن هدي دنبي لها جعن كو ديق لها هي لصيو قردرادا لوغو قرقارو كو كلانا اللميد بي نقونيان ما انت حبر قدر وحي دهان انتاي بنان كي يمادين شيخالي وي نوتا لا وان ادين شرشري دونا ار هل توكتا ويلكن لما ديلي كارو لما تابان كارو وحا وليبو الوحن جبه وحا الويري شيخالي وحا تفراها اد كل جرتان هداد كلبحي ويدان يا وان اسنقانا وان اسلد قنا هاي ماركي سيسكو ميل بينو جوغنا حمر بين اسلد جوغنا معنيه وحا وي وثريتن هنجبات عدواي قبيل دن أولي يهي وان إذن لينينا هدي ويل كيني لتوكتو ها لما توغن كرا ويل كينا وحا اي كجرتان فراك لبحا وحا شيقال اي كجرتو او فراك لبحا للي هدي كلوال إذن لينيا سو ماهن انو قبردين نلوشا لقو قبي ننكي قبي عدالة ده نلو مرسيو انتا سي يرادين شيقال شاب عبد عسيس انتا سو يري ولا لود انتا سي قبرد ولا ليد انتا سي يرادين معني انتا سي معني انت افراح وحا افراح كل جرت هداك لبخي ويدان يعني قصاص ما ضل بنكرتان ويلكن معني ما دي كرتان غبدينو دلي هنا لو دلو افك كما دي كرتان سو ما هن ولا لي الهنجبات يا ظلمي يا ادب درو يا ان دد كشيقاشه اه حرمتهين لليه بسماهن سومالي وحا ربا ارين كان اني اد اوغ فلعليان هورتا هبر قدر ماركي سيمانتي وجيجي ذا بنان كي صادقتك ولا ليال وحان إذي شيقي جرني وردد كان قبردين ان ويل كان إساقار دي بناه أيي ليه جرينا كنا هاي وبلوين كور بلوين كور بشي كوب اللبات يميلاها سوحان إذي ليه جري وردد كان وحيلين سدحات ويل كان إساقار دي بناه قبردان إيادا نبتاي قبرد إيادا قبتاي ويل كان إيادا إيادا إسقبتاي sidaasay ku doodayaan magbaan rabnaabay leeyhiina ku dhahay qaar waxay ugu dheen warka adiga abuuraay waayahay maantay habar gidir intay magaalada muqdisho 2024 dadku ay wada jeedaan haday ceeb kareyso macnaheedu wajiyada gubtay ceebtan intay banaanka soo istaageen gabar firinjeer loo galiyay bil ka badan hada qabriga ku jirta maleeyin iyada isgubtay iyada cagaheeda iyo gacmeeda isku gubtay wariya سيداس إذا عبد ملا تاغين ورياع ملايين وليبا ورياع ها محال لو بومبونين آيا وحي ليهين معنية كيساس بدن باقا عاية أنه كيني كليه محال لو بومبونين آيا ورعديقو مالين تقيامها إلهي هدو كو يرادو هداد قف ديشو أما الظلمي آي جيستيد إلهي مركا هر تاغن تهي ماركا يسا معنية هدي دنبي قاقا لغو حسابيو ووحال لا ده هاي عراق مقفا لغو دلي الدونك مركا نجوغني افغانستان بد ناغا لغو دلي ليبيا بد نمانا لغو دلي اي من بد دا لغو دلي الهي هورتا كوا صو حسابي انا اقا مركا اسكدب اي امو مياد لي داي عدالة دو عدالة محا اديقا كاقلي ماركا يسي كيس كلي اديقا محكمة متيد اديقا الدولة متيد ماركا يسي كوا كلابا ماركا يسي معنيه اللا ما شاك شاكي عدالة دا لما كينيني انا اقا معنيه كيني كلي فيري كوا سينا معنيه الدولة دا يدي اطالة معني دنبي جودنا إياه قاله لكن كيس كان إن لوجود دفرة معني ضد كلا أفل جيستي أو بحصدي إن لوجود دفرة معني هدي كواسي عن لمرينين كاننا أو حجبي لمرين مايو اسمه قبطه الدون كان مال وكشقيه شرع قاسي لما يقان هبر قدري أوكي هبر قدر وحيدين محكمة ضا ودنبيل ومحكمة ضا إلى هايين bilooyinkii la soo dhaafay cadaaladda maxkamadan ka sugeyna marka su'aalo la weydiiyo waxay lahaayeen cadaaladda maxkamadan ka sugeyna bas aan dhowrno maantana maxkamaddu hadii ay dil ku xukuntay haddana tii raacfaanka ay ku raacday waxay leeyihiin waa dambiilayaal waa in la soo qabqabtaa nimanka maxkamadda dambiilayaal way waa criminalis yaani adiga xukunka adaa gacmaha ku haystamay marka haddii xukunka sida aad rabtid aad ka weysid oo dambigii lagu helay oo xukun macnaheedu dil lagu xukumay oo qisaas lagu xukumay
يعني محكمة الدمبيليارة والمية أوكي محكمة الدي تيرادو ما أركي سي معني ويل كان دمبي مالي وافسحنا محكمة برابر فيري محكمة الشريعة الإسلام كمو حكمتها دليل داي شلينا وحاتري محكمة أيان شريعة الإسلام كأوغدا بفردنا إيا عدالة أذيبو مركا وكن حارق مقب تما تاي مركا وكن حارق مقب تما تاي مركا لتشيفي أنا بنان لتشوتشي أنا بنان أما إنا مدحك ديبتت أما إنا ذن ديبنين أول با لبدا سميدواي محكمة مرنا وحال لها داي إسلا هدو واي ولي با هدو حيليين محكمة دوا دنبي ليال محكمة دي أرنو وابا إنكرتين با حدنا إسلا إيجي وحيليين محكمة دوا حنكربنا إنا عدالة نوصة ميس ميس قادنا يسامرك مرنا محكمة دي ودنبي ليال با لها داي مرنا محكمة دي وحاوي ماركي سي مروا على هذا هاي أنا كيني كلية محايا الله حكومة يكوى كلام مقان هذا نوع وحيليين قبرنا إيادا إسكبتي ويل كان الدنبي مالي ياكو عبدين كرا وريان نين إيه ناك إسكوداي واي يقفك عربي ترك كاهبين والبا نين إيه ناك معنيه قوري إسكوة الجرا أو معنيه إسقباء أو معنيه قوري كوة هو ده هو يوين كوذي أبي ياشو حتى مرنح سحلان والله عركي ماهن يعني يا كل حد جري مركي ما أركي سجور جي إسكول جري وجو عدين أنا لا كانوا وحيابي لا كان وحى وحي لا وحي لا كان بدكي وحيليني وحي وحي ما تغنى وإذا بدرو ويس يا إسخوص واي يا ضد درس لها وما أركي سمعني مرقاتي فري أي وحيلين ووحي وصوماليا ولا ناري أو كتاب فيري كتاب أي شجعنا يعني إني دوني يعني كتاب كدكي كود دارتي او مرقاتيدنا وهي ليين او قانغيركا ما اوغولين كتاب ما وان ربناي كولين انتاس وخا سي دهر فيريا مرقاتي ربنا بي ليين مرقاتيدا اد او باهانتاي وا مخاي حدي او كويري ويلكاغا وان بخاي شيدال اد دونتي كالي شيدال ايان شيدال كسو ايبسداي ماركاس كديب غوريغي وا وا غوباي معني ساسا معني وما سيري وانا عروضي عدين تادو بهانتا محيطاي إسلا إيجي إسكو دردرسن قارو إليهين قبرنا إيادا إسقبتي ويلك مقبين حدنا إسلا إيجي وإليهين ويلك هو عريسنا أذيك أبو قيرا إيبي إنو عرق قبي أذا بشيغا إيه حدنا ورنمان كان حدين محكمة لصوصة ركوة حد صوبة نانبحي كل قد حريقة ينقونا هنا الدونك انترناشنالي sharciiga adduunyada u yaala hadii dadkaas inta la soo qabqabto kaliya macnay banaanbax hadda hadalkay sheegayeen kaliya hadii qaadiyasha loo geeyo dambiilayaal waa iyaguna waa deep steel and herela helaray waa qaadiye qaada iyo qariyo waa marka inay duugnaayeen diinta islaamka sida yahooda macnay nabi maxamed uu sheegay oo kala waa ah ma fahmaysa diinta way sheeganayaan waa beentood قرآن كوغو شاكل دينة إلهي هده حرمين ايان حلال اي دون ايان شيرك الأوفيشالي دينة النبي محمد مده جن إلهي آيات كيسي مده جن حديث النبي كو مده جن كمان مده جن تابع التابعين اي أصحابه فضوء اي سو سارين اي ورثة الأنبياء فضوء اي سو سارين كو مده جن وعلول قوت وحدول شراكو معنيه يا أبنيي عشورة الدارات عشورة الدر عشورة الدقلية مرفله عشورة هوية عشورة الدنوذاك أغان إيتين عشور لغا سوق هذا وحي صومالي لحد المليون أي وضالله ده من راس عصير إلهي راس كامبوني حتى صومالي قلبات داد كيمات دي إيه NFD إيه جبوتي صومالي دي صومالي وين معني عشورة معني لغا قادي جري hanti di lagu dhisay danta guud inay degaan diinta u banaysa waatay inay ku tukadaan inay macnay ku aroosaan inay buraanbur ku tuntaan shirka ofishaale calaada ee garoon skkk kareem yuyu ismari inay masaga ku tuntaan inay galay ku tuntaan inay anjeel ku dubtaan inay suqaar iyo koostaato iyo beer ay macnay ku karsadaan shariicada u banaysay haday sharciiga islaamka diinta nabi maxamed kaleey salaatu wasalaam lagu soo dajiyay dareeyaan yaa u banay ريجيك سلكي سلفيريا بحوي علامة المضر في صعب هذا ما فهمي سا طليان يقول عيرا دنون ان ناتو كون لسابيانتي هل بولي ان يريك حلالة مرنشو يا ابنيي ان حرمات دولة اي دقان
يا أبنائي بأراء إسلام إنا هايستان يا أبنائي قريها معني رير حمرك قريها جرير وينها قريها داروك قريها ديقلي مرفلا قريها دنوذاق قريها هويها معني كلاقي عنه بيسنين إن أي يوجد دقان أي بوبان أي دعان شريعة الإسلام كأبنائي سواتي واتهي حد إيشاقة مركاسة لقليه هاي صوماليا محيط دولة أنقل الله داي وإن شر دولة نمال وإلا برا ذات كان وإلا إدبية ذات كان وإن ذات كان لقود درا نو لو مدى وفرنيسان كرا حكم قف قف قبي فيري ساقاشن إيكودي وحي سمين يين أيهي دبجوغان إذا عد يسوشال ميديا ما أركي جرين وعاك معني وعاك أركيسا سوشال ميديا هنا لقى آمسو يانساسنا ليالي وحي سمين جرين أو رن وصقدو ذا كالك ودها جرملك هذا ما فهمي سيسي وحي قرين جرين كتابك إلهي ورورو الأل دولة نمو وحي كو جنب دولة ديد كصوماليين يجا يحايا سببتا ساقاشن يكودي إلا إيا مانتا الدولة آن أنقا كريويني سببتا معني أغانتان دبا مدو سببتا بل إيا الدباب آن قحوتي أغنو قمي نظام إيا كالدنبين وحي إنو ديدي وإيا كو كتابك الربي وإيا